بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. دعوتوتا كينيا كبجمو، السلام عليكم ورحمة الله وبركاته. كن قود سغلي سادا أحكام صوم رمضان. متى دري جون برنوتا صومنا رمضان كان جو قبنت افن جرا ترتين تيسن وجهاتاتو. فضل الصيام صدركا soomana irraa dubbanna. Soomanni hangam darajaa qabaa, hangami guddinni isaa waan jiru laaluu barbaanna. Waan takka yeroo dalaytu sadarkaa isii yoo beeyte, fadlii isii yoo beeyte, itti jabaatta, hamilee godhatta. Yoo immoo fadlii isii hin beekin, waan san laaffisuun namaa ni mala jechuudha. Kanaaf fadlii soomanaa walii himna, akka namni hundi irratti jabaatu, akka namni hundi ajirii ثواب غلط إساء خجيلادا رب را خجيلادا دلقوف. فضل الصيام عظيم، فضل صومنا أكان قدر. ومما ورد في ذلك من الحديث الصحيحة أن الصيام قد اختصه الله لنفسه وأنه يجزي به فيضاعف أجر صاحبه بلا حساب. وأن كان كيسة الهرة صومنا رب سبحانه وتعالى kophaa lubbuu isaatiin qopheesse, ufitti hirkise inni xiyya jee cibaadaalee biroo keessaa ufii yaame, anumaatu galata galcha jee kanaan kophaa baase. Galata isaa, ajrii isaa lakkoo isaa malettiin dachaa godha jee kanaan ibse. قال صلى الله عليه وسلم فيما يروي عن ربه عز وجل: كل عمل ابن آدم له إلا الصوم فإنه لي وأنا أجزي به. نبي كان عليه الصلاة والسلام أدو تكت ربي سر أوديسو كيست أكن جي ربي سبحانه وتعالى أكن جاجي: كل عمل ابن آدم له، هندي دلقا هجي المان آدم سماف، إلا الصوم، صومنا ملي، فإنه لي، إني خيا، إني نافي، وأنا أجزي به، أنماتو إسغلت قلشا. فضلي صومنا الروان الصوم لا عدل له، ونسات كتات جرو صومنا ونسات كتات جرو يجات جرا. وأن دعوة الصائم لا ترد، خدان نما صومنوتس هندي فمتو قلما خط مالي نكي بلمت مالي واكران دابتو. وأن للصائم فرحتين: إذا أفطر فرح بفطره، وإذا لقي ربه فرح بصومه. نمني صومنو gammachuu lama qaba. Yeroo soomana isaa furee soomana isaa furuu san inni gammada, yeroo rabbii isaa qunnamee rabbii isaatiin walga'ee soomana isaatiin ni gammadaa yaa guyyaa fuula rabbii sanis. وأن الصيام يشفع للعبد يوم القيامة. صومن نمس فضلي دفرا guyyaa qiyaamaa soomanni gabrichaaf magantaa dhaabbataa تكاو أرارم كرت. يقول أكن جاء ربي منعته الطعام والشراب بالنهار فشفعني فيه. فضلي صومنا الرأي ربي نهار كتشيسو يا ربي ناتو قويا كيست نياتا في دباتي سدوه نا شفاعتي كيست كيبلي مغنتا من قدوما أرارك يا ربي كيبلي نما كان أرارم يسومنا كستي شفاعة ربي راسي أرغتشيسايا. فضائل ما صومنا الرأي أن خلوف فم الصائم أطيب عند الله من ريح المسك. وما حديث عنه في ولق باب سنة متى متى سنة ما جرى. وان فضلي وهو صدركا صومنا كيست الرا صومني شروف كان هور كان أفان جچو شروف كان چینجان حفوري أفان نما صومنو irra urgaawaadha rabbi biratti shittoo miskii ta isin biratti urgooytu irraaya. Wanna sooma junnatun, soomanni wantaadha, waan takka ta ufirraa waa hin deebisanii jechuu, ta waraanaan ufirraa deebisan ta sanitti fakkaataa jechuu. Soomanni wantaadha, jiruu duniyaa tana keessatti dilii maasiyaa badii adda adda sirraa deebisa, akhirattis ibidda jahannam sirraa deebisaa jechuu.. وحصن حصين من النار جغول جبا جارما تهي كيف جهنم الرا نمتي سنما ديبسويا. وأن من صام يوما في سبيل الله بعد الله بذلك اليوم وجهه عن النار 70 خريفا. نمني قيا خرا ربي كيستي قيا تقصو منه ربين قيا متوكي سنين أمت ترباتم غن ترباتم فول إساء إبدر فقيس يجوتو إمام. وأن من صام يوما ابتغاء وجه الله ختم له به دخل الجنة. نمني قيا تقفول ربي كيستي صومني إسان هجين إساء إساء تمرمته جنة ربي سيني جتشاني سمام هجرت. وأن في الجنة بابا يقال له الريان يدخل منه الصائمون. جنة كيس هلادا تجرا تريان إسيدان جان. ريان جتشون كن حيكان إساء ديبو باستو جتشون تديبو باستو إسيسان ورم صومنا قفاتو سينا آيا ورسيسان سين ربنا هاتايسو. لا يدخل منه أحد غيرهم فإذا دخلوا أغلق فلم يدخل منه أحد. إسام ملي نم برو سينون تهو هقو سينن نشوفما نمي تقل سينو يا هلا ريان جامتسان. باب الريان يا مسلمون يدخل منه الصائمون ديبو بافتو دا هلا جنتا ورسومنا قفات أرغتا أجي نمي تقل قول لوكا. وأما رمضان فإنه ركن من أركان الإسلام. أما رمضان ركني أركان الإسلام الراتات. إنس ماتوميساتي صدركا قدو فدندي سكب كدل أما حاسواج الركن واي صومنا أكولي غلط كا رمضان تهي كا يرو برو تهي نممان ربي جچ صومنه صدركا غرغدو أما همنتنا كارغتو بكمات. تناف صومنا كيسن رالافنا اتجابادا وان غتي غدو قبو تاو isaa beekaa itti qophaawaa yeroo inni hin seeninis qophii iimaanaa qophii sodaa rabbii godhaa akkasitti kara ibaadaa kara salaataa kara qur'aanaa kara zikrii fuula deebi'aa guyyaan keessan soomana halkan keessan salaata zikrii du'aa'ii qaraatii qur'aanaa haa ta'u qaalii yeroo soomanaa tana waan hiikkan qabne waan bu'aan qabne keessatti akka isin duraa hin banne akka kana keessatti isin duraa bilaash hin taane jajjabeessinee isin yaadachiisnaa barnoonni keenya itti fufaan fagaatinaa. هذا والله أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته.